اوست کمکی جار، پنجگور عیسی ءِ جہمنند دو براس محمد حسن و محمد عظیم پیشاپ ءِ بندی ءِ نادراہی ءِ آماچ انت کہ آپ خانہ ءَ پیپ اش مان و پیپاں گوشت زرتگ کہ آپریشن و پیپانی بدل کنگ ءِ ہرچہ ہم بے وسانی وسا چہ در انت و انوں ڈاکٹراں گوشتگ کہ ایشانی آپریشن پنجگور ءِ جاوید کمپلیکس اسپتال ءَ بوت کنت، چیا کہ انوں اودا سرجن ڈاکٹر موجود انت و یک مردمے 80,000 کساس ہرچہ بیت کہ ایشانی وسا چہ ڈن انت، چیا کہ اے گریب و سکیں تنگدست انت و چہ بلوچ راج ءَ دزبندی انت کہ گوں اوست ویلفیئر آرگنائزیشن ءَ ایشانی کمک ءِ ہمراہداری ءَ بکن انت۔ اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان۔ دیمترا شما بچار ات ایشانی جند ءِ گپ و ہبراں آہانی تامر ءِ توکا۔ باقی ایشیں گوں تعاون بکن، یعنی ایشنی او گوں بلوچ قوم ءَ یعنی دستبندی انت کہ اوست ءِ باز کمک ءَ بکا اور اوست ءِ ما منتوار اوں کہ آتکا مئے گسا یعنی ہمے درائیں چیزاں چارتگے اور ما دستبندی کنوں گوں بلوچ قوم راج ءَ کہ یعنی اوست ءِ باز کمک ءَ یعنی بکنیں گوں تاکہ ہمے اے پروگرام دیما بروت یک شریں طریقہ یا ما اشرا یعنی استعمال کتنا اور ہمے پیما گساں یعنی پچاراں اور حقیقتیں مریضاں یعنی ہم شما علاج بکناں۔ منی پسیں آ منی ناکو ایں۔ ایشاں تقریباً بیت ایں 6 7 ماہ بی ہمیشانی پیشاپ ءِ مسئلہ ایں۔ اور یعنی 5 6 ماہ ہمرا آوڑیں گنجائشی نی کہ ایشانی ہما علاج بکناں، باقی ہما چندہ دراتکگاں، چندہ براساں ہمے کمک کرتو، براسانی منتوار، بلے انکہ یعنی در نیاتو کہ ایشانی ہما علاج کرت۔ یعنی غریبی لحاظ من باز خرچ کرتو، چنگ چنگی من بوتا، ہمے روزگار منی بوتا، اشرا ہم برتو با کنگا۔ کسی ءَ با بھی نہ زرت، اگر با بزرتین بھی انچو زر نہ بوت کہ ایشانی ہما علاج کرت بکرتین۔ باقی اوست کمیٹی ہم منتوار انت، شما باز شریں طریقے ہم گسان آتو چارتو گوں ہما یعنی باز تعاون کن، شما ہم گوں ایشی تعاون بکنی گوں۔ قوما گوں دستبندی انت کہ ہم اوست ءِ کمک ءَ بکنی گوں۔ منتواراں۔ نہ پسی است، نہ دو چیزی است، مردم لوگ چو ختم ہے ریوا۔ نو مہربانی کنی چو ہرچی گنجائش رسی، او بدے گنجائش ہرچی کہ شمارا خدا توفیق داں۔ یہ مئے کارا بکنے۔ ما مسلمانی مردم ہیں، دومی ایشی کہ من نمازی مردم بوتوں، من شین در کپتگاں۔ نو ادا و دو چشیں چیزی نی، ادا درآمد ہمسایگ و چشیں زیادہ و کس کس سر نہ پیدا۔